سمي دكتور لول مبرهتهم بحال بيدياتريشن كيلا حكمنا قولت مالتيو لو معلتي قرب بزعبها ناي upper respiratory tract infection نبلو ويكازي لعلو اي كفال ناي سرعات مستنفاس زلو حمامات كنزاربينا اناتوميكالي كنريون كلنا سرعه مستنفاس اب كلته يزمقل لاعلواين تحتواين تباهيلو اجيب فلايتي لاعلواي ناتو رخصتات ازيوم لمودات ويكا ببزح زرايو يوم بقلعو كم زبسل نريو نالوات كمقال كلو تي ابر زبحال زناي افنجانا كابا فنجانا جميرو فارينكس لارينكس بحالو لو سلازي تي رخصتاتهم ببحده دهرنا خريينا مالتي زرزر كنريون كلنا نامنت ابزي لعلواي سرعه مستنفاس ساعات ورخصتات نامنت كم acute tonsillitis نبلوم ناي تونسيل حمامات كم بعد فارنجايتس اوتايتس ميديا انا اذن رخصون ولا بسرعه مستنفاس تزيكوني مساعتهم تاشمياتيو ساينوسايتس بلوم دهرنا ببحده كنريومينا ويكا كومن كولد فلو نزيوم حموش تزيوم ابزا نايلومي بزلنا غزي كنريوم كنفتنينا كان كالوت كا كم بار لارنجايتس اوتايتس اكسترنا ماستويدايتس وي ايبيجلوتايتس بحالو خا ابز صعبوان غزي غيرنا كنريومينا مالتيو سلازت علامات تايو انتاي زوم رخصتات زياتهم بخمي يمجو انتاي كي تنقوم افاو سون كنتايو برغز كلاتهم كي አንቲባዮቲክ የድሊዮም ዲዩ ወይ ካጸረ ረክስስ የድሊዮም ዝብሉ ነገራት ቆርብ ክንሪና ማለት እዩ አጂ ቶንሲላይትስ ወይ ፋሪንጃይትስ በሃሉ ጠንቆም ቶም ዝበዝሑ ቫይረስ እዮም ገሊኦም ከዓ ባክቴሪያ እዮም ማለት እዩ ስለዚህ ካብቶም ባክቴሪያ ተፈልዮም ዝረአዩ ኣለው ከም በዓል ስትሬፕቶኮካል ፓዮጀነስ ديفتيريا نيجيريا كونيريا جلز بحالو فيروس ون كم بعلي بستم فيروس أدينو فيروس إنفلونزا A B جلز بحالو وزيته فرا إنفلونزا اللونا سلزي كم كند تنكي فيروسن بكتيريا نيوم بعد ما فلينا كنريوم كلنا نعمنا تبتحت الثلاث عمت قلعو تزبزح مبزحتو فيراليو جن بكتيريا خا دهيرو كسعب خاليو كاب حموشتين أو 15 وينا أما أدم زوج حسابات كران كلوجن تي ناي بكتيريا حمامات زيادة بالزحبل أجي كابزيوم بفلاي ستريبتوكوكوس أبتونسيلايتس فارنجايتس ستريبتوكوكوس ببهال بكتيريا تي زيادة انتاش مزجبريو زخا بنتاي محلالف بمسعال بأيرز محلالف بمسعال كونتاكت بحدا مخان بفلاي ببزحي أبزلولون أبنتا بتانا ترينا أب كيندرغارتن أب بيت مرتي أب عبيت ترينا أب كم بيت مأسرتي ويكازيناي وتهدراوي كامبتات كسبات ببزحي زنبرولو يرأي مالتيو قال مبزحتو أبتي تحوت كتبا منا برو ويكا لو سوشو ايكونوميك نبلوم ابهم ببزحي يرأي مالتيو بواتي ترينا خا زياده ابتي ناي ماي زهر ملون ويكازي ناي صديا نبلو قراري وانات زلون يخون دي بكتيريا ملكتات نخرينا ابا اكلنا ابتي تونسيل وي فارنجايتس كاب كلتيس غا 3 4 معلتي يصنح مالتي كابوننيو ملكتات كنري نجمر اتوم ملكتات كنتاي منتلنا نامنت بزي ببكتيريا زمچو اندهر كينوم زمچو ملكتات نامنت كم زناي غورورو محرحار صكتات محبات
رسني فلايت رسني لعل 38 ديجري سنتيغريد يبصح ناي موحات تقام يقاتم كمون حمام رأسي دخام قرطامات أجرجر مبالن تملاسن زامسلو يرايو حجي كابتي بكتيريا دي فيروس بكل ملكات كامل فليلهم نابنت أب أي ستريبتوكوكل تونسيلايتس سأل يهلون زي تصررتاون بزح لمودا يكون بانصارو كمزي بيچو زبله وي حفيس زخونه نفاط وي كا معباس ناي افينچا ون يغاطم مالتيو فيروس كون كلوجين ازوم ستاوس تاشمو هليو انتي يهلو تصررتا ببزح يهلو زي غورورو كا محرحر وي دمص مغير مسو تحبابيرو عينناون مقيحن نبعتن كونجكتيفايتس نبلو حبيري خيديو مبزحتو غزي بفيروس اندحر كوينو انكولاي كونجكتيفايتس يريو حد غزي خاب زافنا معنبابن كمزي قسل قسلي زمسل نغراتون يغبر مالتيو اجي نابنت اوكسيديتس نبلو نابنت حجي كمزي بسيل زنريو زلنا تونسيل نابنت ابزني لزن ازن تونسيل مالتيو زي دا انقر نبلا مالتيو سا اغر منغدي انقر ابز خون اوان كتكلا يبلان اي بزح يتركسنيا رخص انقر بزح يراني كلاي اب ربحه اطرح مهنتو اب نسرنا نخي نسرنا اب تراي زلوا سلازي كتكلا يبلان دا انقر مخلا زبال زنبره بحلاو لمدنا جيجاي نيرو بسنكزي بزحت قلعوت بزح አደጋታት ገጢሞ አቢዴሪ ያነ بزحت ብጾተይን ከም ማለት ስለዚ እዚ ቶንሲል ታይ ዝኸውን ይሓብጥ ድሓር ይቀይሕ ሽዑኡ ጻዕዳ ጻዕዳ ነውጣታት ይህልዎም ኣብዚ ሕጂ ክንርዳእ ዘለና ብፍላይ ኣብ ናይሽቱ ኣብዚኦም ስጋ 5 ዓመት ገለ መለ ዘለው ቆልዑት محبات አለው እቲ محبات ኖርማሊ ገጅፊቲ ቶንሲሎም እዚ ማለት ግን ረኺስሎ ማለት ኣይኮነን ሕጂ ቶንሲላይትስ ንብሎ ወይ ከዓ ረኽሲ ቶንሲል ታ ቶንሲል እንተረኺሳ ጥራሒና ሕክምና እንደልየላ ስለዚ ብምሕባጡ ጥራሕ ክንስንበድ የብልናን እቲ ጠንቂ ብባክቴርያ ክመፅእ ክእል ብቫይረስ ክመፅእ ክእል ዝተፈላለዩ ቫይረሳት ኣለው HIV ሓደ ካብኦም እዩ ካልእ ናይ ፋንገስ ክኸውን ይኽእል ስለዚ ዝተፈላለዩ ኣለው ነዚ ግን እንታይ እቲ ክገብር ዘለዎ ትወላዲ ኩሉ ግዜ ናብ ሕክምና ምፅኡ ብሓኪም ተመርሚሮም እቲ ኩን ነገራት እቲ ኩን መድሃኒታት እቲ ኩን ኣገባብ ሕክምና ክርኢ ይኽእሉ ማለት እዩ ምዝ ሓቢሩ ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ምሕባጥ ከምዚ ብስእሊ ንሪኦ ዘለና ምሕባጥ ናይ ፅክታት እውን ክህሉ ይኽእል እዩ ምስኡ ተሓባቢሩ ማለት እዩ ምክንያቱ ፅቂ ኩሉ ግዜ ረክሲ ክህሉ ከሎ ፅቂ ይሓብጥ እዩ ስለዚ ንሕና ከይና ባና ምስ መጻኩም እንታይ ኢና ንገብር ምናልባት ካብኡ ወሲድና ካብቲ ፋሪንክስ ወይ ከዓ ካብቲ ሓናት ወሲድና ብስዋፕ ወሲድና ምርመራ ላቦራቶሪ ክንገብር ንኽእል ኢና ናይ አንቲጂን ዝበሃል መመርመሪ ቴስት እውን ኣሎ እሱን ክግበር ይኽእል እዩ ካብቲ ስዋፕ ካልቸር ክግበር ይኽእል እዩ ኤሶታይተር ንብሎ ኣሎ ኣብ ዓመት እንታሽሙ እንዳገበርና ንሪኦ ኣብዚ እዋን እዚ ፃዕዱ ሃዮታት ከምቲ ንፈልጦ ፖሊስማን ናይ ኣካልና ስለ ዝኾኑ ተፀባኢ መፂኡ ስለ ዘሎ ናቶም ምብዛሕ ክረአ ይኽእል እዩ ብካልእ መንገዲ እውን ነቶም ባክቴርያ እውን ኣብ ስላይድ ጌርና ክንሪአሉ ንኽእል መንገድታት ኣለና ሕጂ ቶንሲል ኣብ ክልተ ይምቀል ሱፕራቲቭ ማለት ከምዚ ዝመግሉ ዓይነት ወይ ከዓ መግሊ ዘምፅኡ ዓይነት ማለት እዩ ወይ ከዓ ናን ሱፕራቲቭ ኮምፕሊኬሽንስ ናቶም ሳዕቤናቶም ኢና ንርኢ ዘለና ማለት እዩ ሕጂ ብሰንኩ እንታይ ክመፅእ ይኽእል መግሊ ክመፅእ ይኽእል ኣብቶም ሱፕራቲቭ ሳይኖሳይተስ ሳይነስስ ድሕርና ክንሪአ ኢና ክንደይ ሳይነስ ኣለውና ከመይ እዮም ዝረኽሱ ድሕርና ክንሪአ ኢና ካቨርነስ ሳይነስ ትሮምቦሲስ ንብሎ ኣሎ እዚ እውን
ኣብ ሓደ ከፋት ቦታ ኣሎ ኣብ ክፋል ኣካልና ኣብ ዝላዕለዋይ እሱ ኣብኡ ዝረግአ ደም ክበፅሕ ይኽእል እዚ ንባዕሉ ቀልጢፉ ተዘይተሓኪሙ ብጣዕሚ ኣዝዩ ሂወት ክወስድ ዝኽእል ተኣሽሙ እዩ ካልእ ናብ መገጣጥሞና ከይዶም ሴፕቲክ ኣርተራይተስ ንብሎ ወይ ከዓ ናይ ዓፅሚ ረኽሲ ኦስቲዮሜላይትስ ንብሎን ክመፅእ ይኽእል እዩ ካልእ ሪካረንት ቶንሲላይትስ ንብሎ ኣለና ቶንሲል ከዓ እንታይ ይኸውን ተደጋጋሚ ቀፃሊ ይኸውን ስለዚ ከመይ ጌርና ነዚ ንሕክሞ ድሕርና ክንሪኦ ኢና ካልእ እቲ ናን ሱፕራቲቭ ኮምፕሊኬሽን ንብሎ ከዓ እውን ካልእ ዝኸፍአ ማለት እዩ ኣኪት ሪሄማቲክ ፊቨር ንብሎ ምስ ልቢ ዝተኣሳሰረ ኣዝዩ ሕማም ኣሎ ምክንያቱ ሕጂ ስለምንታይ እቲ ሕክምና ንገብሮን ስለምንታይ ከዓ ኣብቲ ሕክምና ክንሪኦ ኢና ካልእ ከዓ ኣኪት ግሎሜሩሎኔፍራይትስ ንልብን ንኩልትን ፀገም ከምፅእ ይኽእል እዩ ናይ ቶንሲል ሕማም ስለዚ ቶንሲል ከይደጋገምን ከየብልን ብሓኪም ብዝወሃብ ምኽሪ እቲ ሕክምና ክካየድ ክኽእል ኣለዎ ምክንያቱ ካብቲ ቶንሲል ወፃኢ ልብን ተሓቢቡ ኩሊት ተሓሚማ ኣብ ዓፅምን ኣብ መገጣጥሞን ድሕር በፂሑ ብዙሕ ፀገማት ክመፅእ ስለ ዝኽእል ስለዚ እቲ ዕላማ ናይቲ ሕክምና እንታይ ይኸውን ሓደ ምክልኻል ነቶም ኮምፕሊኬሽንስ ከይመፁ ከመይ ጌርና ንከላኸሎም ክንሪኦ ኢና ካልእ ረኽሲ ኣሎ ረስኒ ኣሎ ቃንዛ ኣሎ ነዚኦም ከዓ ሲምፕቶማቲክ ትሪትመንት ንብሎም ንዖም ከዓ ብተጓደንቲ ንሕክሞም ማለት እዩ እቲ መፂእ ዘሎ ባክቴርያ ክነጥፎ ክንክእል ኣለና ካልእ ኮንታሚኔሽናት ገለ ከይህሉ ከዓ ክነብል ኣለና ብዝከኣል መጠን ኩሉ ግዜ ብሕክምና ንደልዮ እንታይ እዩ ብዙሕ መድሃኒት ምውሳድ ኣይኮነን ግን እቲ ዝግባእ ዓቐንን ነቲ ዝግብኦ ግዜን ኣብ ቦትኡ ንምሃብ ማለት እዩ ስለዚ እቲ ኣፈዋውሳ እዚኣ ተመይሰ ከብለኩም ኣብ ቆልዑት ኣብዚኣ ክመኽራ ዝደሊ ምክንያቱ ቆልዑት ክወስድዎም ዘይግብኦም መድሃኒታት ኣለዉ ናብቲ ሕክምና ኢድ ምንፀይ ክወስድዎም ዘይግብኦም መድሃኒታት ኣለዉ ምክንያቱ ኣብ ግዜ ቁልዕነት ሓንሳብ ኣስናኖም ሓንሳብ ዓፅሞም ሓንሳብ ገለ ብዙሕ ነገር ኣሎ ንኣብነት ከም በዓል ቴትራሳይክሊን ከም በዓል ክሎራምፌኒኮል ዝኣምሰሉ ወይ ኣምነጉላይኮሳይድስ ንብሎም ኣለዉ ክወሃቡ ዘይብሎም ሕማማት መድሃኒታት ስለ ዘለዉ ሕጂ ኣብዚኣ እንታይ እያ ናብ ሓኪም ምቕራብ ቆልዓ ኣክንዲ ናብ ፋርማሲ ምውሳድ ኩሉ ግዜ ናብ ሓኪም ምቕራብ ምክንያቱ እቲ ሓኪም ኩሉ ነገር መሚው ስለ ዝገብሮ ናይ ኩሉ ነገር ብኩሉ ዓይነት መንገዲ ጠሚቱ ስለ ዝሕክም ናብ ሓኪም ምምፃእ ፅቡቅ እዩ ብዙሕ ግዜ እዚ ብኣቋራጭ ናብ ፋርማሲ እንዳኸድካ ብዙሕ ፀገማት ገንዘብካ ግዜኻ ኣብቲ ቆልዓ እውን ዝመፅእ ነገራት ስለ ዘሎ እዝታት ወለዲ ጥንቃቄ ክገብሩ ይግብኦም ካልእ ኣብቲ ተሓኻኽማ እንታይ እዩ ብዙሕ ግዜ ፔኒሲሊን ኢና ንህብ ተመራፂ ፔኒሲሊን እዩ ገለገለ ሰባት ግን ኣለርጂክ ስለ ዝኾኑ ፔኒሲሊን ንህቦ ካብ ፔኒሲሊን ወፃኢ ከም በዓል ኤሪትሮማይሲን ዝኣምሰሉ ካልኦት ኣማራፅታት ኣለውና ኣለርጂ ዘይገብሩ መድሃኒት ብኸምኡ ኢና ንሕክም ማለት እዩ ኣብዚኣ ፃይጠ ቁሩብ ክዘረበላ ዝደሊ እንታይ እያ ከምቲ ዝበልኩኹም ናብ ልቢ ድዩ ናብ ዓፅሚ ድዩ ናብ ኩሊት ድዩ ናብ ገለ ድዩ ከይመፅእ ካልእ ሳዕቤናት ከይመፅእ ምእንቲ እታ ቶንሲል ክንቋፃፀር ኣለና ክትመላለስ የብላ ንኸይትመላለስ እንታይ ንገብር ቤንዛቲን ፔንሲሊን ዝበሃል መድሃኒት ኣለ ቅድሚ ሕጂ ወርሒ ወርሒ ዝውሃብ ነይሩ ኣብቲ ናይ ቀደም ኣብዚ ሕጂ እዋን ግን እሱ ተቐይሩ ብውሕዱ ኣብ ነፍሲ ወከፍ 3 ሰሙን 3 ሰሙን ብውሕዱ ብዙሕ ዓይነት ኣባህላታት ኣሎ WHO ዝብሎ ግን ብውሕዱ ን5 ዓመት ሓደ ግዜ ስጋ 21 ዓመት ዝበፅሕ እቲ ቆልዓ እውን ክወስዶ ይኽእል እዩ ብውሕዱ ተዋሓደ ግን እቲ ዝሓምም ቆልዓ ን2 ዓመት ካብ ቶንሲል ነፃ ስጋዕ ዝኸውን እታ 3 ሰሙን እትውሰድ መድሃኒት ኣይትቋረፅን እያ በዚኣ ክትተሓዝ ክትክእል ኣለዎ ብውሕዱ ን2 ዓመት ካብ ዝኾነ ይኹን ምልክት ናይ ቶንሲል ነፃ ምዃኑ ክነረጋግፅ ክንክእል ኣለና
حد جزء عمت وسيدو خلت عمت وسيدو قال دبال حجي الشيء كونان زواحد حمشت عمت زنوح عشرين حدا عمت يزبل دبليشو جن بوحدو قال الليتريشرات كانت تايم زبلو بوحدو تقلع نخلت عمت كاب ملكتنا يتنسيل ناتك خون خيل الله اوكي كله مزت أساسي رزقيد زين إذني رخصتاتيو نا إذن رخصتات بتعمي أبقولعوت أزي وزرعه سلازي زون بزح سعبينات كله سلازي خيل ناب حكمنا ممتع برجس كلهم مرحاني كدليو يخيليو جن تي مرحاني كدليو زخيل تحكيم أنا تيرو كنا جرس سلازي خيل نابو ممتع صبويو سلازي بفلاي ريكارنت ويكا تمالالس نبلو سلست جزية تقولع إذنو نشدش ورح وي 4 جزية أوشت عمت اندهر حميم بفلاي زي قال دحر سقع ناي مسمام ويكا ناي مسمع أمون تطوك بالسلازي خيل كل جزية حكي من مخار أقداسي خون مالتي فمتنكتاتو مبزحتهم بكتيريا يوم أبقى لجن فيرال خون خيلي سلازي بكتيريا سلازي خون بكتيريا خابز حتى كم سلازي خيل أنتي بايوتكس كديا سلازي خيل أبتحكم إنه جل لوكالي بزنة تبترح كحوه خيلي جل خا نايجدن سيستميك زمان وي مرفوع توسخي شربه ويكانينا كدل سلازي خيل نحكي من مهارة زبالة يخون مالتيو نامنت سوانين حمشتن عمت تحتي 3 عمت زلو قلعو سوانين حمشتن مئتاوي تكابهم كل جزء أتليست حنسة أبعدمهم يتحزوا مالتيو فرقي نايزهم قلعو خاء تحت 3 عمت زلو بوحدو كلتا جزء يتحزوا جن تتصبوا نجرب وتايتس ميدان تايو 80 حد مئتاوي تكابو زرخص إذني 80 حد مئتاوي تكابو خا بزي حكمنا بعلو كحوي يخيل سلازي بزخنا جن أبزخنا وان صحيح الزارة بلا حكيم مهار تزبلة زي ملكتات زرعنا والعن تايو نمنت كل إذنهم ثم فلاي أزيوم تحت الزلو نركب زاربو كنقر زي كولو إذنون تدا دقاقي مقال أخذ جميرو إذنو يغنزو الله مالتيو وي أوتالجا كانزا إذنن الله مالتيو وي فساسي بإذنن تمتيو رسنن تليو زي نبور بحري كاي ريتابيليتي نبلو زي نبور بحري تقولع طعمي اندحر تربشو اندحر بكلو اندحر يبلالو سلازي زيئة كنرئة كنكئلالنا بزيئة تبيلنا ناب حكيم تمتينا تحكيم كال إزجاور الله مالتي بوحدو أوتوسكوب تبلا بتاع أوتوسكوب نالبات أو حبات تليو وي مقل مسالة بوشتن تليو وي رخصين ندرن تليو كرئيس لازخانة حكيم كحجزي مالتي بزح زين تكمل لهم مرهنيتات كم بعلى أموكسيل كوتراميكسازول زامسوليوم درجات تالوم ساتهم كراي خوليوم مالتي قال ريونايتس ويكا ساينسايتس نبلو إي مالتيو زبتلهم دو نمنت يا ساينس تبهلو أكلنا زلو أبز قدميت كفوتات كفتة تالو جي 4 عينات تالونا نمنت أبعاب ترينايو زي فرونتال ساينس يبهال زي تمويدال ساينس يبهال زي سفينويد ساينس ماكسيلاري ساينس لكعكم يوم مالتي نايكول عسل الزخوني أبقول عاب بزح بزي زي تمويدال ساينسن زي ماكسيلاري ساينسن يوم زبهالو يجي بزح بزي أبزي كوابينا يفنجانا بخلتي يقودنو كبدت يرأى مالتي سلز ما بزحتو جزء توم كندي نايتيم أكيد نبلهم زبزحوا بكتيريا يوم anyway كلهم والتي نوح زبالة زخدون زبزح بكتيريا وأبقى لقلة فانجس ون اللو مالتي
እንታይ ናብዚ የቃልዓና ኢልና ክንሓስብ ከለና ንኣብነት ገለ ኣብቲ ሰፕታል ዲፌክት ንብሎ ወይ ኣብዚ ናይ ፍንጫና ወይ ገለ ቁሩብ ጥውይ ዝበለ ነገራት ተልዩ ወይ ከምዚ ናይ ኣለርጂ ኣብ ውሽጢ ዘለዎ ሰብ ወይ ከዓ ካልእ ተጓደንቲ ሕማማት ንኣብነት ከም ካንሰር ዘለዎ ሰብ ወይ ነብሱ ከምዚ ናይ HIV ወይ ገለ ኣካልካ ከድክም ሽኮርያ ኤድስ ዘለዎም ሰባት ብዙሕ ግዜ ይረአ ማለት እዩ እቲ ምልክታቱ መብዛሕትኡ ግዜ ነዝዒ ናይ ኣፍንጫ ወይ ከዓ ናዛል ድሮፕ ንብሎ ይህሉ ዝገፅና ምልእ እብል ከምዚ ዝዓዝዓዘ ዓይነት ኮይኑ ይስማዓና ግዜ ረስኒ ቃንዛ ርእሲ ምዕባስ ኣፍንጫ ከምኡ ከዓ እዚ ቢጫ ዝኾነ ናይ ንፋጥ ንብሎ ብጫ ክመፅእ ይኽእል ስለዚ ከምዚ ክኸውን ከሎ ኣፍና እውን ናይ ምሽታት ምልክት ከርኢ ይኽእል እዩ ኣብ ሳይንሳይትስ ክህልወና ከሎ ስለዚ ምስ ዝኸውን ብባክተርያ መፅእ ስለ ዘሎ እዚ እውን አንቲባዮቲክስ ከድልዮ ስለ ዝኽእል ምስቲ ቀረባ ዘሎ ሓኪም ተማሂርካ መድሃኒት ምውሳድ ኣገዳሲ ይኸውን ካልእ እቲ ሪሂናይትስ ንብሎ እዚ ፀረርታ ሕንጥሾውን ገለን ዘምፅእ ማለት እዩ እዚ ንዝተወሰነ ስጋዕ 5 መዓልቲ ገለመለ ምናልባት ክፅወር ይኽእል እዩ ካብኡ ንኔው እንድሕር ክኸይድ ጀሚሩ ግን ኩሉ ግዜ ሓኪም ምምኻር ኣገዳሲ ይኸውን ማለት እዩ ሽዑ እቲ ዲያግኖስ ንገብሮ ኤክስሬይ ንገብር ኢና ኣብቲ ኤክስሬይ ንኣብነት ኣብዚኣ ሕጂ ንሄለት ሓንቲ ምልክት ተርእየና ዘላ እዛ ፀላም እዚኣ ኣረዋላታ ምልክት ናይ ሳይነስ ማለት እያ ነዚ ከዓ ሓደ ግዜ ካልእ መርመራታት ከይገበርና ንኩሉ ኩሎም ቶም ባክቴርያ ከቃትለልና ብዝኽእል አንቲባዮቲክ ብሮድ ስፔክትሩም አንቲባዮቲክ ንብሎም ኤምፒሪካሊ ትሪት ክንገብር ንኽእል ኢና ሓንሳእ ሓንሳእ ከዓ ስፔሲፊክ ታርጌት ጌርና ክንሕክም ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እቶም ንጥቀመሎም አንቲባዮቲክ እዮም ሓደ ሓደ ግዜ እዚኦም ዲኮንጀስታንት ንብሎም ንኣብነት ፀረርታ ክበዝሕ ከሎ ኣብ ኣፍንጫና ንገብረሎ ብዙሕ ግዜ ግን ቁሩብ እንታይ ይኸውን እዚ ሪባውንድ ፌኖሜና ንብሎ ንኣብነት ከምዚ ሕጂ ኩዕሶ ካብ ኢድና ከምዚ ጌርና ብሰንጠርናያ ነጢራ ልዕሊ እቲ ኢድና እያ ትኸይድ ስለዚ ንሽዑ ኣዕጊሱና ዳሓር ግን ዳሓር ዝመፅእ ናይ ኣለርጂ ሕንጥሾውን ናይ ሪሂናይትስን ግን ቁሩብ ከጋድዶ ስለ ዝኽእል ብወገነይ ብዙሕ እንተዘይተቐምኩም ይመክር ግን አንቲሂስታሚን ስቴሮይድ ብኖርማል ሰላይን ከዓ ኖርማል ሰላይን ማይን ጨውን ጌርካ ከዓ ምሕፃብ ፅቡቕ ሕክምና ፈውሲ እዩ እታ ናይ መጨረሻ ምናልባት ኮመን ኮልድ ንብሎ እዚ ኢንፍሉዌንዛ ማለት እዩ ንኢንፍሉዌንዛ ከዓ ኩሉ ግዜ መብዛሕትኡ ቫይራል እዩ ቫይራል ስለ ዝኾነ ባዕሉ እዩ ዝኸይድ እንታይ እዩ ዝግበር